خواپک نمے آ کہ کنے 30,000 ایتبو، ای فلانی علاج ءِ کرے۔ وظیفہ مثال کرینوٹ۔ دافتا ذریعہ اٹ ہر گڑا نا تا مختلف مختلف نی پاریس تا دا کہ نی اخس دوا سے تسا یا مالش اس کیسہ۔ ہراکا کس راڈ شاغنگ نا ضرورت ءِ تے مخلوق تیار کرے راڈ، لیکن راڈ اولیکو داڑے ہر کس کہ بس ءِ۔ پڑی نا تہٹی پوسکن اسکیم ءِ، اسکیم نا گلی آن کہ پیا سیکورٹی والا کناڑے کو سنگت آک اوفتیان ہرفے کہ شمس الدین ہر کس۔ ناظرین، ای عمر خان نما خذمت ٹی حاضر مسٹ۔ نمے ہندن سما ءِ کہ خدو سال ٹی ای ماما نا ہیت ءِ کریٹک، دا حکیمی گری کیکک۔ داڑے مختلف بلوچستان نا علاقہ غا بریرہ، بلکہ سندھ آن بریرہ ماما غا۔ ای مست نمے پاریٹ امرو مرض اس مریک تو اونا علاج اس مف، دا ناممکن ءِ۔ ہر مرض ئنا علاج ارے۔ تو دا ٹائما نن موجود ان بائی پاس، دا کہ ارے مال ئنا پڑی نا مون مقابل اسکیم اسے، اسکیم ٹی ماما نا کہ ارے اسٹاف ءِ۔ تو ماما شمس الدین نا شکریہ ادا کین۔ ماما مہربانی تینا وخت ءِ تسس آواز بلوچستان ءِ۔ ماما انت انت علاج کیسہ نی؟ صاحب انت اس کہ رغ پنی آ ارے، خدا نا خواستہ کسے نا ہلکنے رغ نسا، براہوئی اٹ مغوم پارہ تے۔ پین رغ چونڈکی یا ایلو رغ یا کسے نا نت ٹی ہلکنے، کسے نا مخ ٹی ہلکنے، کسے نا ہندن ارے کہ دا سائیڈ ءِ دراخہ ہلیک، دو ءِ تہ ملیک، نت ءِ تہ ملیک، ہندانگ ہندا تہ خف یا یمبارہ کہ یا کبین مریک آواز کیک، خنان تہ اسہ اسہ پڑی دیر ئنا شولنگک۔ اور پیشاب تا مچہ تیز مرسا کائک۔ ماما ہندا رگ ئنا نی پاریس تا دا کہ نی اخس دوا سے تسا یا مالش اس کیسہ دن انت؟ داٹی مالش ہم کیوہ تہ اور ولدا داٹی دوا ہم تروئی ءِ تہ اور ای ولدا گڑاس کن وظیفہ مثال کرینوٹ۔ دافتا ذریعہ اٹ ہر گڑا نا تا مختلف مختلف مثال او تا کنے سنگت آک ہمے موکل آک پارہ کہ دا گڑا کہ دا دمے کرک، داڑکہ دا دمے کرک۔ ای ہموفتے ہم کرسا کاوہ تا، فضل اٹ خدا نا، برکت اٹ اللہ پاک نا کلام نا۔ ہمو کل ہر کس کہ بسنے، انشاءاللہ العظیم ہنداکا شفا خنانے، الا ہنانے دم اٹ، دوا اٹ، دعا اٹ، کل اٹ نن کرسا کرینن۔ ماما دا رگ آن علاوہ پین انت ئنا علاج کننگ کیسہ؟ پین انت اس کہ مثال کسے نا بھاز خن پارہ پنڈس۔ پینڈس، ہاؤ۔ لیکن دا پینڈس کہ ہم دا کہ ارے ہندا رغ کو۔ داڑے جمع کہ مریرہ، دیر نا پیشاب ءِ رکاوٹ کیرہ۔ داڑکہ ہم داسہ نن انت کنے اٹ ہندنو بندغ ارے پنڈس کہ ہمو وخت آ او درینو، پرچی ہلکنو، لیکن نن کشفینن داڑے ایسنن تا، فضل اٹ خدا نا اینو اسکا سال گدرینگار تا، ولدا پنڈس نا ضرورت متو تا۔ کسے نا مخ ٹی ہلیک، پائے مرگک خنس پارہ تے، کسے ہندنو ارے خدا مانے تے، او فالج مسنے تے، سال تا سال او بندغ آک تخنگانو۔ نئے رغ اس تا کاریم کرے، نئے پین کراچی اسکا ہنانو، لاڑکانہ غا ہنانو، ہمیکان پائے رغ ما سنسانو۔ اللہ نا فضل اٹ ہنداڑے بسنو، اسہ وار، اسہ وار نا متر، ارا وار نا انت ٹی تورینن تا، فضل اٹ اللہ نا انشاءاللہ العظیم کروک اللہ نا ذات تے جوڑ مسنو ہنانو۔ اچھا ماما، داڑان علاوہ خدا نا خواستہ اللہ کپ کس ئنا دو اس پنے یا نت اس پنے، اونا ہم علاج ارے نے تو؟ بالکل، اصل خدا مانے تے ہراکا کس راڈ شاغنگ نا ضرورت ءِ تے مخلوق تیار کرے راڈ، لیکن راڈ دتنو تے۔ درو اسکان داڑے ارا مسہ نیاڑی بسر، اسہ نرینہ اس، رشخہ چپی مسس۔ اسہ نا تا دو کوپہ غان پناسس، ایلو تا ہم داکا مچہ شیف آن داکا پیش تماسر، لیکن ہمو کل ءِ تا تفین علاج ءِ تا کل ءِ کرینو۔ اچھا۔ ہاؤ، پنونگ مرے، پیش تمونگ مرے، رغ مرے، انت اس کہ مرے، انشاءاللہ العظیم۔ ماما فالج نا علاج ارے نے تون؟ او فالج نا علاج ارے، اونا قسم قسم نا داڑے گولی اونا ہم ارے۔ دارو کو یا کہ ارے اونا ہم پین طریقہ اوڑکہ گولی ہم داڑے ارے، ہندن ارے کہ اونا جان خیدا بریک، تینٹ یلہ مرے رخت ءِ۔ اور گڑاس نن تورنہ تا، گڑاس ہمو دوائی تے ایتنہ تا، فضل اٹ خدا نا، انشاءاللہ العظیم برابر بریرہ۔ اچھا۔ سال تا بندغ آک مسنو۔ ماما تینا ننا خنوکا بندغ اوتے تینا ایڈریس ہم پا۔ او ننا ایڈریس دادے کہ اولیکو داڑے ہر کس کہ بس ءِ۔ پڑی نا تہٹی پوسکن اسکیم ءِ، اسکیم نا گلی آن کہ پیا سیکورٹی والا کناڑے کو سنگت آک اوفتیان ہرفے کہ شمس الدین ہر کس پائے کہ دادے۔ اوڑان علاوہ داکا ولدا کہ ای 6 بجہ کہ چھٹی کریٹ بوسا منڈی مامشی ٹاؤن۔ بھلا مسجد ءِ تہ امیر حمزہ مسجد، امیر حمزہ مسجد تو مقابل کنا بیٹھک ءِ، ارا ءِ، ولدا ہر کس کہ بس او بائی پاس آ ہمیڑے بریر، بوسا منڈی آ مامشی ٹاؤن آ بھلا مسجد تو مقابل ارا ءِ، ہمیڑے بریر، ہمیڑے چنا نیاڑی بریک، نرینہ بریک، بھازاک بریر، ہمیڑے ہم علاج کننگ اٹ اٹ تا کینہ تا انشاءاللہ۔ جی بالکل، نمے ہندن سما ءِ کہ نم اسپتال آ کارے، 20 20 ہزار روپے خرچہ کیرے، اوڑان جوان اف کہ داڑے اخس نا است کشے، ہموخہ ایتے ماما ءِ، اوم صدقہ ٹی۔ دا خواپک نمے آ کہ کنے 30 ہزار ایتبو، ای فلانی علاج ءِ کریٹ۔ تو دا پارے مختلف علاج آک مریک، داڑے ماما نا داروک ہم تخوکو نمے نشان ایتوہ۔ خیر بلوچی داروک دا تا پن ننے بفکک۔ بہرحال داڑے دنیا نا دواک تخوکو نم خننگ کیرے اور انشاءاللہ ضرور داڑے نما علاج ممکن ءِ۔ ببو داڑے انشاءاللہ جول ٹی بریرے ولا سلامت کارے۔ ہربو آواز بلوچستان ءِ، آواز بلوچستان ءِ فالو کبو۔ سومر خان ایتر اجازت، اللہ نگہبان۔